السلام علیکم دوستو، welcome کریندے ہیں اپݨے یوٹیوب چینل شعیب ایس کے ولاگ تے۔ میرا نام محمد شعیب ہے۔ سنگت، اڄ ولاگ دا کوئی خاص ٹاپک کائنی۔ ہک جمشید ناشاد دا شعر ہے، اوندی ہک آزاد نظم دا کہ نانگ۔ نظم دا عنوان ہے نانگ، کہ پیو ݙاݙے توں سݨدے آئے ہیں، نانگیں دیاں کئی قسماں ہوندن۔ جنگل جھر وچ، دشت جبل وچ کئی کئی ایجھے نانگ وی ہوندن، جیندی گھیل تے پیر آوے تاں پیریں چھالے تھی ویندے ہن۔ چھالے پھسدے پھسدے آخر درد کشالے تھی ویندے ہن۔ بندہ چڑ چڑ مر ویندا ہے، ساہ دی بازی ہر ویندا ہے۔ او تاں پیو ݙاݙے آہدے ہن۔ ہݨ تاں وسدی رسدی بھوئیں تے کئی کئی بندے ایجھے نانگ ہن، جیندے اندر اتنی زہر ہے، جیندی زہر اچ اتنا قہر ہے کہ انہیں دی ظلم دی ظلمی گھیل توں نانگ زہریلا لنگھ پووے تاں نانگ زہریلا مر پوندا ہے۔ جمشید ناشاد نے اڄ کل دے جیڑھے حالات ہن، انہیں دی منظر کشی کیتی ہے۔ اڄ کل دے حالات وی ایویں بݨ چکن کہ لوگ اتنا ظالم تھی ڳئن کہ انسان تے نانگ اچ فرق نہیں رہیا۔ ہوندا نانگ دا ظلم تے انسان دا ظلم برابر تھی چکن۔ دوستو، امید کریندے ہیں تہاکوں ویڈیو پسند آئی ہوسی۔ ویڈیو پسند آوے تو ویڈیو کوں لائک کریسو، چینل کوں سبسکرائب کریسو۔ ملسوں اڳلی ویڈیو دے وچ۔ اللہ حافظ۔